Bombe à retardement, des mensonges، مصالح برشا، كذب ونفاق، برشا وعود وعهود لا فيها صدق وميثاق. الشعب لتوا لا فاق، البلاد ما عادش تنضاع، الفلوس عباوها في ال sac، تتكلم تاكل matraque وراك تفكيرك في تونس 2013. الشعب كل بوعزيزي هاو باش يحرق روحه بالغاز. فما فرقة لاباس تعتقني فروخ مايونيز، فرقة القميص الافغاني طلعوا ثمين وبلوباس. هوني فروخ مايونيز، الكل عايشة لاباس. فريق القميص الافغاني عباو بيهم الحباس. برشا كلام codé اسمه décodage، نبعث quelques messages في بلاصة نشد clash. Mon message يمشي للشيخ راشد الغنوشي، ما عادش نقدر نفرق دي اسلامي ولا gauche، ما عادش نقدر نفرق دي مسلم ولا laïque. مرة قلت تكتيك، مرة بدلتك la politique. كل كلام، كل فيديو، كل تصريح و conférence، انت قاعدة توخر ولادك تقولك vas-y fonce. La puissance راهي immense من غير ما تبدل l'essence. كان الباطل يتحرق بالنار، احنا رانا l'essence. ما يهمنيش شكون نكلم ولا شكون يقف قدامي، مهما كان عظيم صغار قدام المشروع الاسلامي. انا contre البنتاغون والاوامر بالتليفون وتسويق الدين الجديد صنع في واشنطن. ما فماش اسلام معتدل واسلام ديمقراطي، فما اسلام فقط. كان غلط صلح لي اغلاطي. الاسلام ما ناخذوهوش من مركز دراسات، اسلام ناخذوه من الصحابه، السنه والايات. القران ماهوش ديكور، ماهوش شويه سطور، القران هو النظام، القانون هو الدستور. ما يهمنيش فولتير، غدوه تاعي خالد بن الوليد، يد فيها سيف واليد الاخرى راية التوحيد. اللوم عليك في الكلام وتصريحات، تعتز بدينك في بلاصتي تقول راني ديمقراط. اعطي confiance في ولادك، ثقة تكون ما غير حدود. كان بنو علمان ذيوب، الاسلام الكل اسود. هاو كف السجود، هي لهنا يهبط الراس، sinon تلقاه ديما مرفوع حتى قدام رصاص. خلاص تكل حكايته فات قضية الامر، اسود السنة هاي جات، الباطل هاو باش يدمر. نشرج ستيلو ونكمل ستيلو، لا نلوم عليك اهل القران تموت باش ترضى عليك les laïques. علماني يتكلم c'est bon OK la raison، السلفي اللي يتكلم يتحط في la prison. Mon message هاني جيت نفكرك باول ليله تعداها وحدك في قبرك. تفكر الظلمه والوحشه قبل ما تكتب الدستور، قول الدولة المدنية غاديك تعمل لك نور. Mon message c'est que الكراسي ما تدومش والسياسة راهي تدور، كان في بالك ما تدورش. ما تلومش كلامي انتوما اليوم اللي وليتو modernes، حتى كلامنا مش مسموع في la cuisine تاعنا. ما ناجي خاونا احنا ولاد المشروع، اما القلب موجوع والصوت ما عادش مسموع. القلب يبكي بدموع والشعب ماشي ويجوع، وصلنا لطريق مسدود مسكر ما فماش رجوع. Donc يزينا من les mensonges تاع الديمقراطية، ها شفت السجون عباد كان بالسلفية. فدينا من les masques ومن اللغة الخشبية، صعيب السلفيين نحبوا قرارات ثورية. وزير الداخلية تكا اسمع mon message، لو حطوكم في الحكم بعد عملوا لكم sabotage. ما تفرحش كان اليوم قعدتوا على الكراسي، حطوكم والهدف ضرب الاسلام السياسي. هاك تشوف الاضرابات، تشوف الشعب كيفاش، وانتوما كل ماريونات الكلكم تحطوا في ال piège. نفس التخطيط اللي وصل مرسي في مصر، واللي حطوا sabotage من بعد ما وصلوا للقصر. نزيد نفسر ونفصل risque بروحي ونوصل، غدوة راك تتحصل راهو الجبل ما يجيبش النصر. الاصل انت توا لازم تنظف البلاد، شد كمان الطيف ورجال الاعمال الفساد. Donc حل عينيك وتبعت البوليس، سيبتوا المجرمين شديتوا جماعة القميص. كان التلحيس قدام بنو المان، شد ازلام النظام سيب عليك اهل القران. هذا message monsieur le président، راك ضيف على الكرسي مسكين ماشي résident. انت قلت على ولاد الشعب تاعك جراثيم، واحنا سيدي الرئيس نفكرك باللي انت بهيم. تكيش تماع تكي راك تضحك الكراكوز، كي رجعت تتكلم انت خبي راسك في البرنوس. نعطيك نصيحة صيب عليك من ال politique، واعمل one man show خاطر style ك تاع comique. Mon message يمشي لل conseil constitutionnel، كلهم des amateurs ماهمش professionnels، اللي اشترهم des mercenaires جايبينها révolutionnaires. راكم رديتوا المجلس التأسيسي كل بالفيديو je t'emmerde الكل انتوما والدولة المدنية. نحبوا دستور من القرآن ما نحبوش قوانين وضعية. مش جديد قلناها أيام النار والحديد، احنا الراية نتاعنا السوداء مكتوب عليها التوحيد. ما نرضاوش كان بقانون إسلامي 100%، حتى كي نموتوا مستحيل تتبدل la destination. دستوركم مكتوب بالأحبار، دستورنا مكتوب بالدماء، أي دستور غير القرآن نفخوه وشربوا بالماء. كيفكم ما تحرك فيكم المناصب وال pouvoir، الشعب جيعان وانتوما كل شهر 400 دينار. تجريوا على الحداثة تحبوا على l'état civil، ومن غادي اسرائيل قتلت اخواتنا ب les missiles. ما عادش دموع تسيل، العين هاي تبكي دم، اخواتنا في غزه وسوريا كل يوم قاعده تتردم. ما نحبوش يجوبنا الحداثه والديمقراطيه، نحبوا قاعده رجال بعقليه استشهاديه. يزينا من les masques بال costume وال cravate، القران قدامك وانتي تتفلسف كيما سقراط. ما تحيرش قدامك سيد القوانين، 60 حزب هو دستور رب العالمين. Mon message يمشي طول الاحزاب اللي بعت البلاد تجري على المناصب كيف الكلاب. المسيب. مسيلمة الكذاب اللي تبع فيه اللحاسة، اللي تكذب وتافق براحة على جل بلاصة. كل حكاية تطالب في الحكومة جت ناحية التجمع، تقول لك كان يرجع الاقتصادات او يرجع القمع. كيف باش يتنحى التجمع؟ الكلها ولا تتدمع، الكلها ولا تتبندر وتلحس في الصورة تلمع. في عهد السبسي الدجال حسب اللي كانت في ال pouvoir كلها كانت contre الاضرابات، تحب لا الاستقرار. كيما همشي في الحكومة اليوم وخسر اليسار، يحبوا يرجعوا الاضرابات والبلاد تشعل فيها النار. كان الكذب والمصالح، كان النفاق السياسي، كلها باعت مطالب الثورة وتجري على الكراسي. الكلها مع السبسي اليوم مع نداء تونس، يسيبوا السموم بعد يتخباو كيما المومس. mon message يمشي طول الاتحاد، القطيع الارزاق سراق اللي هلكت البلاد، جوعتوا العباد بعتوا الاقتصاد فساد. ما تخافش الحساب وجاي باش تجبد الدوسيات. الى شكري بالعيد والى حمى الهمامي، من غير ما تركز في كلامي عقليتي راني اسلامي. طول ندمر اللي قدامي نذبحك السيف المسلول، ما تتبعش كارل ماركس انا نعتز بالرسول. الى جرح الانتخابات اليسار جماعة الاصفار، حذر روحك تكب باش تطير جايك الاعصار. احنا الصوص طايرين بالفرق راهو في ساعة ما يبان، فما فرق كي تدير الصقور ويدير الذبان. الى الباجي قايد السبسي قولها لك direct، انت وازلام النظام باش تعصوا كيف les insectes. Impossible يرجع l'accéder لل pouvoir، احزاب فالصو في ساعة تتكسر كالبلار. الى الساحة الفنية واشباه المثقفين، الى الثوريين اللي قبل شبعوا تلحس للزين. كنتوا فين كي كانت الدولة واقفة عندها force؟ كل كنتوا تعيطوا بن علي 2014. شكون كان يحل فمو كان يتكلم politique؟ وين كانت شمس فام؟ وين كانت الموزايك؟ قل لي وين كانت تونس 7 بال TV؟ وين كانت نسمة اللي تجيب لنا animateur fidèle؟ كلها كان راسها متخبي في التراب كيما العمل، وكثرة الكلاب اللي تنبحها وباش نلبسها كمامة. برشا بهامة في الديريك كي نسمع راجل بن سلامة، تكا كي مشى بن علي مساكن قعدوا كاكا يتامى. الى السيد قائد الثورة معز بن غربية، فكرت بالنظام نتاعك في الساحة الإعلامية. انت بشرى بن حميدة شفناك في التلفزيون، ومن بعد l'émission خرجت تكره ب location. هذه رسالة قولها بلا مجاملة، بدون استثناء نبعثها للجمعية كاملة. ريحتكم طلعت عندكم إعلام تاع مجاري، فما جربوع مات من ريحة لطفي العماري. هذه رسالة إلى المسلمة الحائرة، ليك البقر اللي في أرض الله سائرة، لغسك الحشيش وسارح في يده الزلاط، في زريبة الحصون يا جاتك فتوت إباحة اللواط. هذه رسالة جمعية بنفسجية للنساء الديمقراطيات، البلاد ديمقراطية. كي نحكي عليكم ماذا بيا ما نبطعش، كلمتين وقصوا في ساعة ما نجبد الساعة. الكلاش يشعل والكرتوش مازال خارج، يطير على actrice مريضة لازمها تتعالج. خامج الفن بنتن الكل تعب ونهبط لك clash في des mesures، تذبح باش تتربى. كيف كيف l'animateur كيما les pseudo artistes، ما تشوفليش rappeur في المايك تشوف les terroristes. ماشي كيفك دمي موف نخاف من الكلاشينكوف، دمي مر يحرق بالنار يشوي كيما المولوتوف. انت الفن تاعك دعارة انا الفن تاعي رصاص، 400 balles par seconde parole تيري في الراس. ما تفهمني خاطر ما قريناش في la même classe، انت جدك نيتش انا جدي سعد بن الوقاص. انا الرابي والحلم نبني دولة الخلافة، وانت تركز في ال télé باش تحكي عليك الصحافة. انا كلاساو les dangereux كيف l'AK 47، وانت كلاساوك تتمسح بال papier toilette. مركبة كي البوزل كلك artificiel، راك طحت en panne ما عادش opérationnel. بلاصتك في سوق الخردة تتباع مع l'occasion، القطايع نتاعك شنوا كلك imitation. كالعادة من غير ما نوصيك comme d'habitude، امشي يشكي للبوليس للدار بعث لي ستود، واعمل avocat وانفيتيني في ال tribunal. كي يسالوك على التهمة قولهم psycho un cauchemar. هذا message واضح البنو علمان، stop خط احمر قدام القران. الحداثة نتاعك في باريس خلاها غادي بعيد، هذه بلاد الاسلام تونس ارض التوحيد. مهما عملتوا افلام des vidéoclips و des chansons، مهما مولتوا وصرفتوا على les associations، مهما كتبتوا وعملتوا manipulation médiatique، يبقى مدفع الاسلام بو يطير عليك. انتوما كي تبان فرنسا احنا كيف اسود الشام، تتخباو انتوما احنا نحاربوا في الصف من قدام. خلينا لكم الحداثة واحنا خدينا الجهاد، تلقانا في الصف الاول تاع فيلق الاستشهاد. من غير ما تكسر راسك تونس تقعد اسلامية، تكا فلو تكا باش تندم تكا على العلمانية، تكا الكلاب تكا تبقى تنبح ديما كيما les idiots، كرتوشه واحدة من المايك تطيح بالكاو. Mon public تكا ما تلومنيش، تربيت سيد ما نلحسش كيما les caniches، هذاك علاش ما عنديش maison de disques producteur. ما تلومنيش كلاسيوني ارهابي مانيش rappeur، ما تلومنيش خاطر ما عنديش برشا vidéoclips، خاطر عندي message وما نبيعش mes principes، خاطر ما نطبش الراس ما نلحسش فلان، تربيت راجل عندي العزة ما نرضعش تفان. Mon public تكا psycho un peu de retour، شوكة في حلق برشا عباد نقعد pour toujours. ديما fort تكا flow نحكي politique، خاطرني ديما قوية بربي وقوي بال public.